مدرسة حسن بن ثابت دین لویا اداره دا پیرا بد بلدا پری خیستا دا پیرا بد بلدا پری خیستا دا مدرسة حسن بن ثابت دین لویا اداره دا پیرا بد بلدا پری خیستا دا پیرا بد بلدا پری خیستا دا بد بلدا پری خیستا دا دیر پا خلوص کوي خدمت د قرآن سرا سرا سنت د جانان قرآن سرا سرا سنت د جانان او دا مدرسه د دین یو لویه اداره ده پیرا بد بلدا پری خیستا ده پیرا بد بلدا پری خیستا ده مدرسه حسن بن ثابت دین لویا اداره دا پیرا بد بلدا پری خیستا دا بد بلدا پری خیستا دا گران مولانا محمد علیم صاحب یہ گورخ کولای محتمم دے یہ گورخ کولای محتمم دے خدمت کوي د قرآن دغه د دین کولای خادم دے دغه د دین کولای خادم دے الله ورکړي درجه سمرا اعلی دا پیرا بد بلدا پری خیستا دا پیرا بد بلدا پری خیستا دا مدرسة حسن بن ثابت دین لویا اداره دا پیرا بد بلدا پری خیستا دا پیرا بد بلدا پری خیستا